حصر زبله قال እግዚአብሔር ለማዓት ንሪኦ ንጠቢብሲ እምብዛ ከጠብብሲ ንጥበብ ዝኾነ ቃል ሃቦ ከም ዝበለ ቃል እግዚአብሔር መስገን ሎሚ ብዛዕባ ቅድስና ዝብል ቃል እግዚአብሔር ክንሪኢና ናይ ቅድስና በረኸት መቸም ብዛዕባ ቅድስና ሰፊሕ ትምህርት እንዲ ግን ካብ ቅድስና ዝረኸብናዮም በረኸት እንታይ እዮም ዝብሉ حصر زبالو اسم كرينا እግዚአብሔር ተመስገን ይሁን ካብ መጽሐፍ ቅዱስ ካብ መዝሙር ዳዊት ምዕራፍ 17 ጥቅሲ 15 ንመከሲና ከምዚ ዝብል ቃል ድማ ኣለናው መዝሙር ዳዊት ምዕራፍ 17 ካብ ጥቅሲ 15 ዘሎ ይወዳታ ጥቅሲ መጽሐፍ ቅዱስ ከዛረብ ከሎ ከምዚ ይብል ኣነ ግና ንገጽካ በመንታይ ክሪኦ ኢሉ ብጽድቂ ክሪኦ ምስ ነቃሕኹ ብትርኢትካ ክጸግቤ ይብል እግዚአብሔር ተመስገን ይሁን ዳዊት እንታይ እዩ ዝብል ዘሎ ኣነ ንገጽካ በመንታይ ዝሪኦ ኢሉ ብጽድቂ دحار مسنا قحخو تنسأي مسكونه اتنابا خاز مصلو ناي موداتا غزين ساعتن مسكونه نغص كاب بمن تاي كريي ايلو بصدق خريو مسنا قحخو دما تاي كغبري كصغبي ايلو እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ اتقدماي ابيوتنا እግዚአብሔር አምላክ ፍረቅድስና ابيوتنا ዘርአዮ እንታይ እዩ እንደሕሪልና ቀዳማይ ንሪኦ ናይ እግዚአብሔር ክብር ምርአይ ዝብል እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ፍረቅድስና ኣብ ህይወትናሲ እንታይ ክንርኢ እዩ ክብር እግዚአብሔር ክንርኢ አምላኽና እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ እተናይ መወዳእታ ዘበን ስለዘለና ዘበን እዚ ነትስ ቅዱስ እዩ እዚ ቃል ዝዝውሃቦ ኣጸቢቁ መእታን ክቅደስ እግዚአብሔር ይመስገን ነቲ ኣብ ሓጢያት ዘሎ ነቲ ኣብ ካልእ ህይወት ዘሎ ተመለሲ ዘድልዮ ንቅዱስ ግን ናይ ቅድስና ቃል ይዘድልዮ ክብርና አምላኽ ይኹን ኣጸቢቁ መእታን ክቅደስ እንደገና ናይ ቅድስና ቃል ይዘድልዮ ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ቅድስናና ክብር አምላኽ ክንርኢ ዝገብረና እግዚአብሔር ይመስገን እቲ ቀዳማይ መንገዲ እዚ ከም ዝኾነ እዩ ምክንያቱ መዝሙር ዳዊት ዘንበብናዮ ንእግዚአብሔር ክርእስ እግዚአብሔር ይመስገን ብጽድቂ ዝሪኦ ኢሉ ክሪኦ ከለኹ ንገጽካሲ በመንታይ ዝሪኦ ብጽድቂ ዝሪኦ እግዚአብሔር ይመስገን ቅድስናና ካብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተቀበልናዮ ልብስና መንፈሳዊ ልብስና ስለዝኾነ እግዚአብሔር ይመስገን ኣብ ቅድስና ኩሉ ግዜ ክንማላለስ ደልና እግዚአብሔር ተመስገን ይሁን በቅድስና ኩሉ ግዜ ክንህሉ ይሕዋተይ እግዚአብሔር አምላኽ ኣብ ቅድስና ዘሎ ወለዶ ይዝደልዮ ሰዓት ዘኽብርና አምላኽ ይሁን ናይ መወዳእታ ዘበን ስለዘለና በቅድስና ንእግዚአብሔር አምላኽ ክንጻበዮ ከም ዘለና قدما يوحنس سالساي معرف تقص خلتن سلستن ون قال مسؤول لكم كلاي قدما يوحنس سالساي معرف تقصي كلتن سلستن تقدماي قدسنانا كبر እግዚአብሔር ንሪኤሉ መንገዲው ተኻልኣይ ድማ مسقويتنا مرحينا نيسوس كريستوس طبق زخونه زمدنا حبرتن كلونا زقبر دما يخبرنا أملاخ يقول قدسنانا فريقون تاين لحريلنا يو مقراتو مس كريستوس حبرت كلونا حدنت كلونا እግዚአብሔር مسكن حدا يخنكون مسؤول إنا تتصوعنا مو كريستوس أزم درز السبخو هيوتي سبيخو خيدو هيوت سلا السبخه بهيوت دما سلا زنبرلو እግዚአብሔር ይመስገን ንዓይና ዓኻትኩምን አርአያ ዝኾነና ንስ ይኽብርና አምላኽ ይኹን ካልኦት ብዙሓት አርአያ ዝኾኑ ኣለው እዮም ግን ከም ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ አርአያ ዝኾነና ኣብ ምድር እዚ የለን እግዚአብሔር ተመስገን ይኹን ብኩሉ ፍሉይ ዝኾነ ህይወት ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ኢና ንሪኦ ኣብ ታሪክ ህይወት ክብርና አምላኽ ይኹን ቀዳማይ ቆሮንቶስ ቀዳማይ ጥቅሲ 7 ሳብ 9 ዘሎ ክንረኽቦ ንኽእል ኢና እዚ ስለዚህ ናይ ቅድስናና በረኸት ተኻልኣይ እንታይ እዩ ምስ ክርስቶስ ኢየሱስ ጥቡቕ ዝኾነ ሕብረትን ዝምድናን ምግባር እዩ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን እቲ ሳልሳይ ድማ ናይ ቅድስናና
بركت ናይ መንፈስ ቅዱስ ያባት ንመقبال ምስ መንፈስ ቅዱስ ሓቢርካ መስራሕን ምዕያይን እዩ ክብርን ኣምላኽ ይኹን ቅድስናና ምስ መንፈስ ቅዱስ ሓቢርና ክንዓይ መንፈስ ቅዱስ ድማ ምሳይን ምሳኻትኩምን ሓቢርካ ዓይ እቲ መሰረታዊ ዝኾነ መንገዲ ናይ ቅድስና መንገዲ እዩ ሕዋት ኣብ ቅድስና ዘሎ ወለዶ እግዚአብሔር ይሓልፈን ይኽብርን ኣምላኽ ይኹን ህልውንኡ ኣብ ኢኻ ትረኽቦ እግዚአብሔር ኣብ ቅዱስ ዝኾነ ወለዶ ኣብ ቅዱስ ዝኾነ ህዝቢ ኢኻ ህልውና እግዚአብሔር ኣምላኽ ትርኢ ሕዋት ሓንትስ ብቅድስና ጥራሕ ህይወትኩም ኩሉ ግዜ ሓልው እምበር እግዚአብሔር ኣምላኽ ኩሉ ግዜ ኣብ ማእኸልኩም ኮይኑ እግዚአብሔር መስገን እቲ ክገብሮ ዝደለየ ኩሉ ክገብር እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እዚ ድማ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ጥቕሲ 7 ክንረኽቦ ንኽእል ኢና እቲ ራብዓይ ናይ ቅድስና በረኸት ዝተዋሃበና ተስፋ ምውራስ እዩ ብክርስቶስ ዝተዋሃበና ተስፋ ክንወርስ ኢና ተፀውዕና ሕዋት እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ብክርስቶስ ብዙሕ ተስፋ ተዋሂብና ኣሎ ተስፋና ድማ ንሱ እዩ ሓደ እዩ ተስፋና ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ተስፋ ክብርና ኣምላኽ ይኹን እቲ ኸይድና ክንወርሶ ኢና ንብሎ እግዚአብሔር መስገን ተዋሃበና ተስፋ ክርስቶስ እዩ ሕዋት እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ተስፋና ንወርሰሉ ድማ ብናይ ቅድስና ህይወት ጉዕዞ እዩ ሕዋት ኣብ ተስፋና ንበፅሕ እዚ ኩሉ እንጓዓዘ ጉዕዞ ሕዋት ብዙሓት ክተርፉ እዮም ብዙሕ ምትራፍ ኣሎ ሕዋት እቲ ብቅድስና ዝኸይድ ወለዶ ግን ክሰግር እዩ ንሱ ክብርና ኣምላኽ ይኹን እሱ እዩ ነቲ ተስፋ ዝወርስ እሱ እዩ ንክርስቶስ ዝወርስ እሞ እቲ ራብዓይ ድማ እዚ ተስፋ ዘለና ካብቲ ናይ ቅድስና በረኸትና እንረኽቦ ኢያሱ ሳልሳይ ምዕራፍ ጥቕሲ 5 ክንረኽቦ ንኽእል ኢና እዚ እቲ ሓሙሻይ ድማ ኢያሱ ሳልሳይ ምዕራፍ ጥቕሲ 5 ሻድሻይ ናይ ቅድስና በረኸት ኣብ ህይወትና ብክርስቶስ ዝኾነ ነገር ኣብ ህይወትና ናይ ዓወት ናብራ ምስ ክርስቶስ ንምባር እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ቅድስና ብዓወት ክትነብር እዩ ዝገብረካ ቅድስና ኣብ ልዕሊ ኩሉ ፀብለል ኢልካ ክትከይድ እዩ ዝገብረካ ቅድስና ኣብ ልዕሊ ሓጢኣት ኣብ ልዕሊ ኩሉ ክፍኣት ናይዛ ምድሪ እዚኣ ኣብ ልዕሊ ኩሉ ኣብዚ ምድሪ ዘሎ ክፍኣትን ዓመፃን ሰይጣን ዘቐምጦ ዘበለ ኩሉ ኣብ ልዕሊ ኩሉ ፀብለል ክትብል እዩ ዝገብረካ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እዚ ድማ ብክርስቶስ ተዋሃበና ኳሊቲ ዝኾነ ህይወት ሕዋት ንኣምላኽና ክብሪ ይኹኖ ኣብዞም ዝረአናዮም ጥቕስታት ኣብቲ ካልኣይ ምስ ክርስቶስ ኢየሱስ ጥቡቕ ዝኾነ ዝምድና ሓድነትና ምስ ክርስቶስ ዘለና ዝምድና ምስ ክርስቶስ ዘለና ሕብረት እቲ ቀዳማይ እቲ ካልኣይ ኣብ ህይወትና ንሪኦ ምክንያቱ ዳዊት ክዛረብ ከሎሲ ነፍሰይ ብድሕሪኻ ትጥበቕ ይብል ስጉምተይ ድማ ኣበይ ይጽናዕ ኢሉ ኣብ ኣሰርካ ይጽናዕ ነፍስና ኩሉ ግዜ ምስ ክርስቶስ ክትከውን እዩ ዝደልያ እግዚአብሔር ተመስገነ ይኹን ምክንያቱ ቅድስናና ክርስቶስ እዩ ናይ ባዕልና ዝኾነ ምንም የብልናን እሱ ስለ ዝኾነ ቅድስናና ዝረኣየልና ፊት ዝኾነልና እሱ ስለ ዝኾነ ቅድሚት ዝኾነልና እሱ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ህይወትና ምስ ክትከውን ይደልያ እግዚአብሔር ተመስገነ ይኹን ኣሕዋተይ ንዓይ ንዓኻትኩም ዘይኮነልና ነገር የለን ኩሉ ይኾይንልና ካብ ክርስቶስ ዝጎደለና ነገር የለን ኩሉ ይመሊእልና እሞ ህይወትና ኩሉ ግዜ ምስ ክትከውን ይደልያ ምክንያቱ ዳዊት ሓደ ግዜ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 23 ኣብቲ ናይ መወዳእታ ምዕራፍሲ ሓደ ነገር ተዛሪብሎ ሳኦል ንካህናት እግዚአብሔር ምስ ቀተሎም ካብቶም 85 ካህናትሲ ካብቶም 86 ካህናትሲ መበል 86 ሓደ ሰብ ሃዲሙ ናብ ዳዊት ከም ዝኸደ ይነግር ተቃል ሕጂ እንታይ ኢልዎ ዳዊት ናኡ ምስ መፀ ተኻህን ናኡ ምስ መፀ
مخنيات موت بيت أبو خاسي أنا إلو داويت قلنا أتزارب واحد نقر له داويت ما أنت تحلوسي مسا يكون مسا يتقمت إلو زي أبير تمسكن يكون مخنيات إنه داويت زحلو أب كل ما كرؤوا سأقول كساددو كل ريقكم ملكم مدربة داخل كل ريقكم ملكم أب كل زحلو وزنا برد ماك زي أبير كم زنا برد خبرنا عملاق يكون كتحلو ولو تقسم مسا يبو مخاني إلو ولا تخان سلازي مسا يكون مسا يتقمت أي تفرح دما ولا يبر سلازي أبيك زي أبير كنكون كلنا أين كل زي أبير مسكن كاب كسر زي أبير أملاخ سلا يخلص أنا أي كأني مو حلوانا أبقى صرق زي أبي هريمو كل جزء أو خن كون دمك زي أبي هريدا لأنك زي أبي هرتمسكنا يكون سلزي مسكول صوص يوسف زلنا طبق زمدنا طبق حبرت زي أبي هرمسكن زي أنا حبرت كون زي أبي هريدا اليوم حوات مسبات طبق زمدنا كل ونا يخلي جن جزياوي كخيدنا دم أي كأني حد سيري مسكول صوص جن كسب سماي زوس دنا قعزة سلزخانه مس كريستوس زلنا طبق زمدنا እግዚአብሔር አምላኽ አጸቢቆ ጸናዕ ከም ዘለዎ እዩ ዝነግረና خبرنا አምላኽ ይኹን ያዕቆብ ቆሮንቶስ ቀዳማይ ምዕራፍ እስከምበለይ ናቱ ቀዳማይ ምዕራፍ ጥቅስ 7 سبت شعت تزرله مجهاد بيتا يسوع كريستوس إن تسبحهم بحاجة هو بتسجع أقوى خير لكم نصدم ما بمعلت بيتا يسوع كريستوس زي إنتا كتكونوا سامود أتا كتصنعكم إيو إتنا بحبرة ود يسوع كريستوس بيتنا تسوعكم أملاك ومن إيو آمين آمين واه أنت إذا تصبحهم مجهاد ويتنا مرحنا يسوع كريستوس إنها تتصبيهم بحدا وبت صجانتا كي جبركم كي جودلكم نصد ما بمعالتو جويتا يسوع كريستوس بزي أنت تاخد كونه بزي أنت تاخد كونه كسب مود أتا أنت كي جبركم كتصنعكم يو إتنا بحبرة ودو يسوع كريستوس جويتنا زت أوعكم أملاك منيو بس أماني زعبير أملاك استمسكنا يقول بس أماني سلازي مجهاد قويتنا مرحنا يسوع كريستوس بمتصباي السوق ساعة زمت أبتك زعبير أملاك زغمت أن بوتا دو بمبال مع بالك متصقل لقيت سنة خلنا فتنا متصقل لقيت سنة خلنا زعبير استمسكنا يقول ما خني أتصبوا جزء خمت إمه التصفى ذهبنا خمت سلزخنا بجزئه كي تناقنا دولنا نجزي أبير أملاخنا نتصبنا بولا حدا وهو تصقد ما خي قدرنا تجزي أبير أملاخ ذهبنا محبرسي كله أبيت خجلت له خبرنا أملاخ يقول مغنياتو حزب خجل قالوا له جزي أبير ذهبنا محبري أمه حواتين حنا دم خنقول صلنا تزقلت صلنا سكنقول صل زلنا حزب أملاخ دم خجل قالوا له سل زلوا جزي أبير استمسكنا يكون بولا حدا وهو تصقد ما خي قدرنا نصدق ما بمعلتي قويتانا يسوع كريستوس بزي انت خدكونو ايوا حجي نتجزي أبير أملاخ كله قلت أبيتو زدليو أما حبرو زدليو جزي أبير أملاخ كابين كباخاتكم زصبين تاع مسلكم بزي انت موال زيادة أنا جزي أبير وبتات أبيت أملاخ سرح زقبرو ناتي ناتاتكمن كواليتي واتيو أزي أقداسي جزي أبير أما أخل نخسر حزقبرو جزي أبير مسكن زبن ناس تجمع لقنا برها سلزخونة هيوت زلوا أبكرسنا نحنا خمس بأملاخ تفلينا نخرصوص كن كون تتصويعنا سلزخونا قدسنا مفلاينا إزريئنا كم عالم كم التفلنا بقدسنا عالم تللينا سلزي بزنا قرزخي قدركم يلو قنا أخي نقولتنا نمرحينا عن يسوع كريستوس كنت صبيه خلنا دمه بزي انت بمخان تم تقرأ أنت بزعبنا زولوج أن يقوم أتانك حفره أولس نتيتوس زهابه بزحت تقرأ أنت اليوم زلونا كابت تصبقنا ناس حمقنا كريو زمنيو ما عليها يبلو من
صبقنا أي قلة ألومني صبقنا أي رأيهم مغنياتو علامهم صبقنا مرأي سلزي كنا يدحر بايتو أم كالق سلزو خنا قل أنا قر كريو خبانا منكب كريو زقويو دحرينا اللونا كن بزي أنت مخان زي أبير مسكن بزي أنت مخان أملاخنا مأتان كي نتصرف حواتي تتصوع عنا زي أبير مسكن أموناتكن كون تسوي عنا نديو بتأمان الندم ما أملاخنا خنا قل كله فقد أملاخ سلزو خنا بزي أنت خنكون دم ما يدلنا سعمود أتا السلمات هاي كقبرنا أي كسر عنا يقبرنا أملاخ يقول سلزي يتنا بحبرة ودو يسوع كريستوس قويتنا زتسوعكم أملاخ أنت إلوه أمونيو إلو يسوع سالسي معرف تقصي حموشته يسوع نتم حزبي أجزاء الصباح أما أكلكم زجر نجر كجبر يومه تقدسوا بلو آمين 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 يسوع تاي بولم تقدسوا بلو آمين زي أبير تاي كجبريو أما أخلكم سكرم نجر كجبريو زي أبير أبز حبرة زخ جبر زدليه أبنب تسكفكم كجبر زدليه كقلت الله زخ من قدي حدا زيو بقدسنا هزو بقدسنا كون كله زي أبير أبصر حلو خبرنا أملاك يقول نحن هنقدس الله خلنا نجزي أبير كنفل يلو خلنا نجزي أبير أملاك أبصر يخون أمه أتمنى أبكاب جزي أبير يخون أتأب حات عزله بحات أتوجه نجزي أبير كنصح خلو خاب جزي أبير يخون حواتي زي أبير مسكن سلزي ياسوس قال زي هو بإسرائيل وين حيزم مزمت كله أخذ كاب كقدفو كغير ما يكألن كسجر ما يكألن كسرحم ونا يكألن ندحريت راح كل جزي زت أمته من أبرا سلزخونه زي أبير حدا نجر تزاريبهم نزهز بزخم زبله صباح زي أبير أملاك سريح والله إلو صباح كسريح جنزهز بز تداله والله إلو حواتي قدسنا زيادة خندالو زي أبير مسكن زي قبرنا معرافيو نجزي أبير تدالنا خنكون صباحنا يجزي أبير أين فلتاني ناتا معلتمو كل جزي استدالنا خنكون نجزي أبير سلزدالنا صباح ما أخلكم زقرم نجر ككبريك زي أبير إلو زي أبير تمسكن يقول سقاب شو عطى بالكاس قصل هذا تأصيل أو حمشته إياسو نتم هزبي إجزابير صباح أما أكلكم زجرم قبر خجبري أمه تقدسوا بلهم إياسو خا نتم كهنات تابت كيدان تسكيمهم كأكرم هزبي حلفوا إلو تزعربوا شعو تابت كيدان تسكيمهم كأكرم هزبي خدو إجزابير من إياسو بلو كمتي مس موسى زنبركو مسحاون كم زلخو مأنت خفلتوس لومي أبكر مخلو إسرائيل كعبيكا كجمر إيه آمين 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 ياسو زي أبير تمسكن يخون أب حدا عبيز بهالنا يجزي أبير سب اقرأ خوي نستمهر سبي كوف فيلو ناوت نقر تسمع كسع موت أتا مسؤز قعز كسع فتس أمي مسؤز خير أصو زي اللوكا نحوز تصبه سب كلهم كيرلهم كل جزء نما مهرز تصبه إياسو نرفع عليتن 4 معلتن
أب كرن موسى دايبو مسك زي أبير ندات تزاربه أب أجر خرن زصب سبي إذا سبزي أنت يزبل زلك زي أبير كعبيه كأيلو تمن قد جنب بقدس الناس غير من قدي إلو نزهز بز تزاربه إذا هز بز صباح سرح كريو نايك زي أبير سرح كريو زي أبير عملاق استمسكنا يقول حواتي تحادة من قدي أنا نسخاتكم من عبير لو بقدس النا يخبرنا عملاق يقول زي أبير كعبيه نخمت سخله حواتي نتصري ولد زي أبير عملاق ندعبيه زخيد زي أبير مسكن درجاتات النوسخ زخيد نتصري ولد يخبرنا عملاق يقول سلزي زيادة الناس رنا اللخن كيد كلنا زيادة زي أبير أملاخ أبينا بخاتكم سرح عنا جمر إزخيدك زي أبير تمسكن يخون سلزين إياسو يلوه نطب هزبي صباح انتاي بولو تقدس بولو صباح ما أخلكم زقرم نقر كبريو إياسو أنتم كهنات تابوت كيدان تسكيمم كأكد مهزبي حلفو كحلفو إلو تزاربهم شعو تابوت كيدان تسكيمم كأكد مهزبي خدو اجزي أبير دمان إياسو بولو كم تمس موسى زنبركو مساخا كم زلقو ما أنتي كفلتوس لومي أبقد ما كله إسرائيل تاي كجبرك إيه كأبيك خجمرة حواتي أتي اجزي أبير أملاخ تسوي عنا زلسي بسبات زرقة أقول كله تاي كونن بسبات زرقة درجات تاي كونن اجزي أبير تسوي عنا زله اجزي أبير كعبيرنا كله خبي وتنا إذا جمر كبرنا أملاخ يقول كابز زلنا يحبرتي إذا جمر حوات زي أبير تمسجن يقول سبات بزي سلزي تسوعهم أي تشجروا سبات سلزي عبيهم أي تشجروا زي أبير بجزء يخسر ريح خبرنا أملاخ يقول تمن قد السي حوات أملاخ ناس تمسجن يقول سلزي نياسو بمسيا تبريحهم إسرائيل ويان بإياسو مرة حيلك تحسبها يكونن جنك زي أبير تاريخ غير كل ريقهم اللهم زي أبير تاريخ زقل بيت أملاخي كبر النسبة يخن وهللويا هللويا أستر حوي بمسيا كم الروح زن حولده زي أبير تاريخ غير كله بإياسي أمزم الروح زي أبير أملاخ استمسكنا يخن سلازي زي أبير نزوله رزي بإياسق مرحون تدلي أخي موسى بخلو نك زي أبير أقل قلوه موسى خيدي ساعتك زي أبير أملاخ زدول يمن قد خيدي توقع عايزي نسرائيل أب صحي أب قرن أب مكران أب كله نسرائيل أب بخويني موسى زناع أقل قلت هاي قلقلن እግዚአብሔር ድማ ንሙሴ ድማ በኩሉ ድማ እግዚአብሔር አምላክ መሪሕዎ እዩ በኩሉ እግዚአብሔር አምላክ ተዛሪቡ እዩ ሙሴ ገይሩ እግዚአብሔር ተዛሪቡ ድማ የለን ንኻልኦት ብራእይ ይረአዮም እዩ ንኻልኦት ብዙሕ ነገር ይረአዮም እዩ ንሙሴ ግን ፊት ንፊት እግዚአብሔር አምላክ ዝረአዮ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ንኢያሱ ድማ በዘገርም ነገር ድማ እግዚአብሔር ተገሊጽሉ በቲ ሙሴ ዝኸዶ ጎደና ዘይኮነስ بزدن قدنا دم እግዚአብሔር ድማ ንሙሴ ድማ خمرحو ኢያሱ ድማ خمرحو كله نري እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ዘመን እዚ ናይ ኢያሱ ዘመን እዩ ናይ ኢያሱ ዘመን እዩ ናይ ሙሴ ዘختመሉ ናይ ኢያሱ ዘመን ግን ዝቅጽለሉ ዘመን ይሕዋት እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ንኢያሱ حدث غدا معرفي እግዚአብሔር ሂብዎ እዚ ህዝብ እዚ ሒዝዎ ዝመፀ ብዙሕ ነገር ካብ ግብጽ ከድርብ ዝገበሮ ኣብ ኢያሱ ዘመን እዩ ደርብዮ ትሒዝ ከያዝ መጻኻ ዝተባሃለ كبيدك هذا كل دربيه حج እግዚአብሔር كسرح صباح كسرح እግዚአብሔር አም ማእخل ካስተባለ ኣብ ኢያሱ ዘመን ይخبرنا አምላክ ይቆል ካብ ኢያሱ ዘመን ደሎ እንደሕሪኹሞ ዘደንቕ አመራርሓ እግዚአብሔር መሪሕዎ ክብረና አምላክ ይቆል ዮርዳኖስ እግርኹም ተንክፉ ተባሂሎም ባሕሪ ኤርትራ በመንታይ ተመቂሉ በበትሪ ተመቂሉ ዮርዳኖስ ግን በእግሪ እግዚአብሔር መስገን በእግሪ ምትንካፊው أصابعت مستنكفة أجر مستنكفة أو تماي دوي خبرنا أملاخ يخون سلزي كابنا يموسى تأمراسي نأياس تأمرات بليت خبرنا أملاخ يخون زي أبير أملاخ كسرح كله زي أبير مسكن حنتس أبكدس الناطرح نقول حنتس نفري اللي طرح نك زي أبير حنتس نك زي أبير طرح وجنك زي أبير طرح نقول نبر زي أبير بجزئو زي أبير مسكن كسرح خبرنا أملاخ يخون نأملاخنا خبري يخون له
እስከዚህ መንፈስ ዝኮይና ናምላኽና ከነመስግኖ ኢና ክንጽልይና እግዚአብሔር ተመስገነ ይኹን ባረኽዎ እስከ አምላኩም